جدایی دعا نم خدا کلی دوستا را نگاه کنه، جانی جور بدیه، زندگی آرام بدیه، دل خوش بدیه همیشه. حاجت شی برآورده باشد انشالله را. هر حاجت را یک تو چیم دود رفته؟ تو خود رفت تجاره رو گوی خو. از دانه را خیلار بودین سبزی موزی را. بیخی صحیح شد، بیخی صحیح شد. آره. آره. به به، جگر جور بگیری دا، دیست برد. خو. خیره. برد بلیش نمیدی، تو بلی جگر. اینه دوستا، موتر دیگه بد رقم میتر کاب و کوب شده. اینه مینگرنید دیگه. متاسفانه آقای شیدا چیش انداخته یا نه؟ نه، چیش. آها. تمام بر کو، مزه کو. ما مزه. دانه شده. محمد رضا جان موتور بروشته. مهمانای عزیز، دیگه کم کسریش ببخشید دیگه. واقعا دست درد نکنه، خیلی هم خوشمزه. خوشمزه؟ نوش جان شم. چطور هستین کبرا، چی، هوا بیگم؟ تو چیز کار نه اینجی؟ ما اینجی چیپس خوردم. خو، این را قنجقه زو گردید بایی؟ یعنی چلی نو دیگه، آفرین. دوستای عزیز و ارجمند، سلام. امیدوارم که در هر جای دنیا هستید جان شم جور، اوقات شم خوش باشد، کوره شم پر باشد و یا هم به کام شم باشد. دوستای عزیز، صبح از خانه حرکت کدیم، آمدیم امیتر قره قره رستیم در آب قرقل که پشت سر مینگرنید، یک آب خیلی، یک آب خوبه دیگه. محمد رضا جان، سلام کو. سلام دوستای عزیز، امیدوارم جور صحتمند باشید. کجا رهی شدی بچه؟ غجور. خب دوستا، غجور موریم، یک کم کار داریم دیگه. گفتم خواستم که از این صحنه هم یک ویدیو بگیرم دیگه. دوستا، این تر حاله دیگه سرمون. ها بچه، چطور دی؟ خوبه. یخ نکده؟ نه. ها؟ نه. غجور مری امروز؟ آه. یک سلام کن نه؟ سلام کردی؟ آه. خب، صحیح دیگه. دوستا، موتور ما اینجا استاد نمی، کم یخ شنه، کم کمزوری نه. در قول گردو رسیدیم. قول گردو نه، خدایداد. چیله شدی محمد رضا جان؟ یخ نکده؟ نه. ها؟ نه. مستری جان، دیگه خوب که هستی انشالله؟ خیلی دیر میشه که امرو چیم نوربند روش نکدم. سیل کو که گٹکه ازی چیز مشکل پیدا کده کی. گفت شو زنجیر نمی‌فهم پس پیش میشه، چی رقم میشه. پلنش هم که واز کنی شاید. باید واز شنه دیگه، تایر ازو بر شنه. تو برم دینجی 22 بیرو. واز کو. 12، 12، 13 بیرو. بال خدا شوین میر درو، میر خوب تای جور کو، رای کمره خیلی دوره. احمد رضا جان. دوستا، دیگه موتور منده یال رسیده. محمد رضا جان، موتور بروشته؟ والله می یار خیلی قدم پوش خوبه. چیز حال جور کده مستری جان. ای چیز عیب کده، عیب ازی ره از کجا فهمیدی؟ وایرینگ ازی شاد چی بله. تو بایر امو چیز هم قیچی ریزگر یک دنه موز بدی، چاقور بایر درما. دوستا، اینه دو شو موشه اینجی مندیم. به نظر ما این موتور دیگه مو ره عذاب مونه. از چشم نکرد، خیلی سیمیم زیر زیر چده. او، داغ شد. ای بس چیز خیلی بوده ده مستری جان؟ ها؟ یک بودنش لخت بوده ده، نه؟ او، یالی او چیز شد؟ خاموش، دوباره داغ کن. اون فیش از هم چراغ پس پوشت هم داغ نمشه، مو ره هم کته وصل کو. قیچی ره بیری که میری یک جای شدم. فغونده کرینی بچه؟ نه. دوستای عزیز، عرض سلام و ادب خدمت شما. امیدوارم که جور و صحتمند سرحال باشید. آقای شیدای عزیز در بله مزدای خو یک موتری که به اصطلاح ارهم و درهم شده، باش اول نشو بدیم، بعد آقای شیدام در مورد چی توضیح میده. دوستان مینگرنید که متاسفانه، باش. خو، یعنی دوستا، موتر دیگه بد رقم میتر کاب و کوب شده. اینه مینگرنید دیگه. متاسفانه آقای شیدا شده، این موتر چیز مشکل پیدا کده، تو بار کده. بسم الله الرحمن الرحیم. اولا سلام برسه خدمت بینندگان چینل شما و در کجایی که هستن همیشه خوش باشن، سرشتان سالم باشه. خب، به هر صورت اتفاق، چون دیروز بارندگی شدید بود، یک مقدار بارندگی کرد، موتر ساده. یک از برادرای از سمت سنگ ماشه آمده بودن در خانه دوستا. آره. در منطقه کمرک. باز امو اتفاق افتاد، باز از یک جای میتر چپش داده. آره، چون موتر ساده، بریکش کار نموکده، بریک اگه کار هم کنه باز موتر میلخشه دیگه. اونمی اتفاق افتاد، بخشش. باز اینی را باز امروز از من تقاضا کرد که بیا امی ره بوبر. باز رفتیم امی ره بار کردیم با کمک دوستا و قوما و برادرا، باز آوردیم. باز خدا رو شکر که کدام از نظر جانی مشکلی خب، خدا شکر. برای کس و اینمی جای شکریه دیگه. خب، وسیله موتر دیگه. خب. ای اتفاق مفته. آره. بسیار تشکر، خداوند وجود از تو ر هم حفظ کنه که مونجی استی، امی ر بسیار چمرستو بار مونی. آره. مبری یعنی خیلی موتر از ما بالاخره به اطلاع کل دوستا دیگه رسانیدم شوه که اینمی موتر ضمن ازی که همیشه شب روز کار مونه، گل می‌کشه، سنگ می‌کشه و خیلی خدمت‌های شایان دیگه هم داره. دیگه هم داره که اینمی ویژگی ر داره که این موتر کلانه. ما اینمی 158 موتر که ما بار کدوم، جدا از ترکتر و مثلا تریشل و بعضی ماشین‌آلات‌های دیگه، در طول مدت 20 سال یا 21 سال و امی فعالیت را بخش امزی مردم کدوم و امی خدمت را کدوم که حداقل خدا کنه که یک راگیر باشه و ثواب شی برسه، بخشش. برسه و دوستا را ما دیگه خب وقت باشه، ناوقت باشه، شب باشه، حتی او شب آقای شریفی و بعضی از دوستای دیگه از ما به کنجلی منده دک. اونا را شو اصلا شو شو بار کدم، شو شو در قجور رساندم. حتی شو مگه در ما زنگ ده، ما همی خدمت را بخشید. بسیار عالی، به طور شبانه روزی دیگه. به طور شبانه روزی بسیار با یک دیگه هموطور امکانات بسیار هموطور مفصل و خوب، به طور ضمانت بستنم، بارنم، بالاخره هم تای جوراید مبرم در قجور و سنگ ماشه و هکذا در غزنی، در خیلی جاها بردم. حتی موتر کربلایی را، کربلایی از منطقه پټیا دیگه، کربلایی انور صاحب را از منطقه اولم بلخسو، از کوتل آبی، پارسال د چیر برف، این برف تا زانو بود، ما از اونجا بار کدم، باز بردم رساندم. ضمن از که ما در کنار دوستا بعض وقتا یک فعالیت یوتیوب هم درم، اینمی کارا رو هم می‌تونم. خلاصه این توانایی رو باید آدم داشته باشه و ما در خدمت هست دیگه دوستا. بله، امیتر آدمای خادم باید در جامعه زیاد باشه. دوستای عزیز، از شما خواهش کنم که همیشه دیگه در کوشش کد که دیگه در ایتر مشکلات، در ایتر راه‌ها و موتر ساده کوشش کد که استفاده نکنید. البته ناگفته نمنه که به اطلاع کل دوستایی که از خود منطقه از این مرز و بوم یا هکذا از منطقه سید احمد و کمرگ و خربید و المیتو از این دور و برا هسته، چون زمستانه چند چیز رو باید مد نظر بگیره که اول باید چین داشته باشه در شرایط فعلی، چون راه‌ها قیده، صعب العبوره، شیب زیاده، ممکنه که بعضیا نابلد باشه. اندمی قسمت یک مقدار احتیاط کنه، چون زمستان، زمستان با کس شوخی نداره. نداره، بله. و این تقاضا رو ما از کلی دوستانم که اول جان شم خیلی مهمه، اولویت داره و اولویت را با جان شما، با سلامتی شما دیگه خب اشاره منم و جهت میدیم. خب مال خوبه که پیدا میشه ولی جان آدم پیدا نمیشه دیگه. یعنی دقیقاً. توصیه بخش دوستا و بخش ازی برادرا دروم. بله. جاهای صعب العبور موره. بله. خب دوستا، دیگه مینگرنید که سبزی رم جور کده کبرا بیگم. زهرا بیگم. زهرا بیگم یا کبرا بیگم؟ زهرا بیگم. بسیار عالی، بسیار عالی. این یک بیگم دیگه هم در این طرف به نام حوا بیگم، اصل بیگم. چطور هستین کبرا، چی، حوا بیگم؟ تو چیز کار نه اینجی؟ ما اینجی چیپس خوردم. خو، این را قنجغه زو گردید بایی؟ یعنی چالی نو دیگه، آفرین. این چالی نو، آفرین. نیا تو من نمی‌خوانه او؟ لالا می‌خوانه، زیاد کس موره. نمی بسیار خانه چیز بود نه؟ با خیر برکت بود. ما خیلی زیاد نموره، البته گپا از ما زیاد منده. منده 100%. یعنی بسیار جای خوبه که رشد حوا بیگم هم انزین شروع شد. انزین شروع شد که بخیر همیتر رفت رفت تا بال بال. دوستای عزیز، ما لاله خربزه را میشم گفتم که از این خانه نرد، به خدای خانه مت قدم نیگه، گپ مر گوش نکرد. بعد از اون نگاه کار پس همی خانه نوردیم. لاله نه؟ بله، بله. دقیقاً، بسیار عالی، بسیار تشکر از کبرا و تشکر از زهرای رضایی. زهرا رضایی، تو زهرا رضایی یا زهرا اکبری؟ آها. سیو هم که سیو خود جاغوری جانه. نسمه جان، تو خوب بچه؟ بس ما برو زابل خو چیز پرسان کنم و چیپس ازینش برم کدی. امو چوخال. ها، خب گل شد چیز که ده همی پخته شده؟ اینی چی شلخمه؟ هوا سیل کو؟ اینی نی، شوش جگر. شیش انداخته یا نه؟ نه، چیش. آها. کمک بر کو، مزه کو. نظر ما شده. ده نظر. البته ما امرو دامون سینه بود، سخت پخته مثلا. یه دم دیگه لاله. این زیر دسته. کم منده، کم. خیلی آبدارم ده، آبش کم نیه؟ نه. خوشمزه. زهرا تو ایر بردی؟ به به. پیکنیک هم قدر نزدیک کپسول نیده خو. شما دو شیرینی جور نید؟ آره. شما باید پیله مکنی بکس بری خب. رده. نه بچم. این داغمندایش پس مینه بکس بری خب. ما چی کار کنم خانم؟ هیچ کار نکن. آره. دوستا، جای شما هم قدر خالی دیگه. امروز اگر همینجا مو بودید خیلی عالی می‌شد. آره. آره. به به، جگر جور بگیرید، دست برد. خب. خیره. برد بلیش نمیدی، بلی جگر، بلی شوش. من که مزاول میت قاب بیلم خب. یا دوست بلی. نه، نه، سه میته. آو جوش شده. آره، او جوش کده بشت. رحمت الله جان. کمک پس استش. خو، ای دوستا کس جگر شه، خو؟ آره، این پیملو برد خانه ده دالیز بشید با. جمعا چند نفره؟ خبر نداری بچه. یعنی سه سه دانه میلو خو. از اون دیگه ایر بالنداز همینجا ده قابل. بیخی سه دیگه خوش ماریدین. بسیار عالی. نه، لنی کم دم شد. از ایشم شو کنم دیگه مالی؟ شو که داره. آره. برد کجا بین. اگه کارتن یا گو بجی بدک مدک باشه. ای یا کنه نینجی بده. اوی نینجی بیل دانده. نم نو بسا بجی بلیش میشه. بسم الله الرحمن الرحیم. رسیدیم به مرحله اساس. بله، اینه دوستا، اینیش کسته قورمه یه. شوش، جیگر، چی؟ دیل، گرده، گوشت. یعنی خوب تیره. آه، به خدا، بسیار آبدارم ده. ما که دقم گوشت چینی منو خاگیایش خوش دارم قدر. خب، بسیار عالی. لعاب شد دیگه. آره، خاگیش. البته همو جگرش ده بلیش که میشت زنش قشنگتر بود به نظر از من. خانده. آره. آره، او از وقت تایش میشه نه؟ معلوم نمیشه. آره. آه، مامرو. بس. بس. یک کم دیگه میشه تو؟ او جان. اینا لزوم. اون از دانه در خلال بودین سبزی موزی را؟ بیخی صحیح شد، بیخی صحیح شد. آره، در خانه دالیز. خوب. تو چیم تو دود رفته؟ ای تو خود رفت؟ دود رفته. چمچه بگی. ان ترمز ریزه رمزون جه فرشته گل. فرشته. ترمز ریزه اون نه. سلام کن. سلام دوستای عزیز. این بیگاه خانه کیم ده؟ همی خاله خنده این بیگاه مدد مو. بچیم کجا رفته؟ تازه جیلدگر پختک دینی بایی. خانه من هیچ پر شده. خب، اشته. تو مبری؟ آره. اینجا ببری تو. تو چی ماغی خوب چم رستو ببرین لو مو نکنید خب. ما خب. نه، ای یارو قاب رم می‌کنم، بیله نرسه؟ نرسه؟ نه. ما قاب میره شاید بس. مهمانای عزیز دیگه کم کسیش ببخشید دیگه. واقعا دست آقای میده درد نکنه، خیلی هم خوشمزه. خوشمزه؟ نوش جان شم، شکر جان شم. ما وظیفه از من فیلم برداری دیگه. اره شما راحت نوش جان کید. دوستای عزیز، مو جمع خدمتکارای آبه محمد زکی، آبه علیرضا و خود من دیگه دوستان خورده در تندور، چقدر مزه میده به خدا. تو مزه داد که آبه رضا آقای خیر. تو خیر کنی، کم ده کمک کده. ما کاری نکنم. خوب شد. ما فقط ریزه ریزه کنم دوستا. دیگه پختگدون شد نه. آبه رضا آقای خیر کنه، مزه داره. این وقت خوشی قد جانجوری باشد. امینان به خدا لب تندور هم مزه میده. بعد از چندین دیرا این لب تندور هم نان خوردیم دیرا. جان آدم جور باشه، دیل آدم. آره، دوستای عزیز، بسیار واقعا خوشحالم، جهان سپاس که مو رو بیننده بودی و این برنامه از مو منمینجی به پایان می‌رسه و همه شما را از اینکه مو رو حمایت منید، همه شما واقعا زیاد دوست دارم و برای شما دعا نم. از آبل رضا خیلی دعا خواسته بود. آبل رضا فعلا دعایش مستجاب میشه. آبل رضا یک دعا کنه همه هموطنا را. ما همیشه دعا نم دیگه، این بگا جدایی دعا نم. خدا کل دوستا را نگاه کنه، جانی جور بیدیه، زندگی آرام بیدیه، دیل خوش بیدیه. همیشه حاجت چی برآورده باشد انشالله را. هر حاجت را، یک مشکل را، مشکلات چی حل کنه، حاجت چی برآورده بخیر کنه دیگه، مسافران شو خوش کنه دیگه. این می دعای دیگه، همیشه مو دعا نی دوستا را، خدا دوستا را همیشه نگاه کنه. خدا انشالله همه شما خیر بیدیه، بچه های شما عمر بیدیه، غم و غصه در زندگی شما نباشد، زندگی به مراد دلتون باشد. همیشه یک زندگی خوب، قشنگ و زیبا، ساده داشته باشید. مثل از مولدی مگه زیبایی در سادگی. درسته گلخون از مو یک مقدار مثلا گیلیه، چیزای خیلی کهنه. ما مطمئنم دوستا شما این خاطره ها را درید دیگه. انشالله را که مو اندمی خانه راضی، انشالله که شما هم خانه های خیلی قشنگ خو راضی باشید و زندگی که دید واقعا لذت ببرید. تا برنامه بعد، ویدیوی بعد، همه شما را به خداوند یکتا و منان میسپارم. خداوند یار نگهدار شما. خداحافظ.